marka wiil aan isjecel lahaa ismusaafaysanay, wiilkaasna wax qarasha ma haysto. Marka inaa masaafo aadna ku tushanay, haddana waxaa la joogaa shiiqi. Marka walaalada inaa soo dhiibtidaa rabaa. Baby, maxaa waa gaajada ninkaa ku geysay? Haddii masaafaysatay anugu nin kugu dari karaa duugsi? Aab macan, masaafo aad. Masaafo? Aab macan, haa, masaafo aad aabe. Masaafona muxuu ahaa? Abanina saaxiibana ha soo qudbisiraysanay. Inaa saaxiibana soo qudbisiraysanaya? Haa, aab macan. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Asxaabta soo dhawaada, waa isku soo noqod wacan oo xiise leh waaye. Caawa, barnaamijyadii aan sameyneyne waa ka dugan yahay waa barnaamijyadii hore. Waxaa waaye caawa iyo habeen kale oo cusub waaye. Halkaas waxaa noo joogto hodan iyo sahro. Sahro wey. Ah, dhehe, haa. Sahro iyo hodan. iyo caashiud misis jag waxa jagdid madan bilaash oo baxsatay madaxas marka soo dhawaada barnaamijkeena caawa waxaa waaye yacni waxaa ogaaneynaa adiga aabbaha falcelintiisii aa ogaaneynaa saddexdan gabdhooda igala qayb galeen barnaamijku waxaa waaye aabbaha wac ku dheh aabo aniga masaafa aaday bal walaalada soo dhiib aabayaasha baranka lagu sameynaya qof walba macnaa aabihiisi naxariist mar walba loo baahan yahay ja barankii lagu sameeyo okay soo dhawo walaashay waaya barnaamijkii aa gudgaleenaa bal horta soo dhawaada caashi bal kawaran barnaamijkan aad ma cabsoosa waadho caado aaba fiidiyo waa aabahaada waceysa waxaa ku dhahay aabe mayaha wiilaa ismasaafaysanay shiiq ana waay haa waa igu dhiibaysaa waa isdhadleenaaadana toosu kugumaan ugu dilaa jukasman kacda soo idilaa waa godka jilco dhub abo aad waxaa dhahaysaa masaafa aadnay walaayada soo dhiibaa dhahaysa waa lii meheri rabaa ya haa marka aaaaado video tusaysa maxaa video video waa dhaysa hadda dad waalid waxaa jiro video dhan aqoonada barnaamij maxaa la odhaabay miya haa waxaas la dhahad macnaa muhiimadda aabaha falcelintiisu aabaha macnaha inoo gabadhiis masaafo ogolaanay in kala kala fiirinayna adanoo bilaaw weligee baraan kuma sameynaa abdi codkuna waa fureysaa aabaha duqmiya abe ani curud la buu duqmo adigu kaa yaryahay wiil yaris ba adigu kaa yar maxaa adigu kaa yar ma qasna jirta ani adiga sanadkaana 20 hadda abe tunisde sanu jira maxaa u qasbaysaa maxaad intay si aad u saarato codka soo socda riixi digniin waxaa bulshada soomaaliyeed looga digaya roobka xooggan ee dhowaan la filayo inay dalka ka da-a asalaamu calaykum calaykum salaam aabe ayhowdeeda xaaladaada ka waran aab macan waa fiicane maasha allah xaalad ka waran aabiseeta wallah maasha allah waa fiicanaa waa kuu fiican aab macan anigana maasha allah gabadheedii caawo luguma jeeda guri ma joogtee maxaa kuu dhacay aab macan waxaa aaday magaalada ya aab macan masaafo aaday masaafo aab macan haa masaafo aadaabe masaafona muxuu ahaa aabanina saaxiibana haa soo qudbisiraysanay inaa saaxiibana haa soo qudbisiraysanaya haa aab macan maanaa nin kuu diidi aab ma ii diidi laakiinse aab xoolo ma haystana faqiir waa gabadheediye hal shay ay weydiisa waa kuu diidi miyaa jiro aab horta waxaa kuu sheegay aab macaan hadda shiiqa la joogaa walaayada soo dhiib aabe horta shiiqa warkiisa ii dambeeya kowde hee aabe hal shay ay weydiisati oo aan kuu diidi miyaa jiro aab macaan waxay weydiisatay waxaa ku weydiistay ay diid ma jiro laakiin hadda horta aab sabab amar la-aanteeda u baxday oo ay dhehaysaa ninaa soo mirsanaa ii dhehays maxay tahay aab had waxaas way dhaceen shiiqa kuu dhiiba shiiqa la hadal maxay tahay ma bidhixi karaan be asalaamu calaykum sheekh
وعليكم السلام يا إله الله. وشيخ قبل مهر لها وشيخ مركوا يقولك قبل ده إيه مادن بل يو وولاية سودي وأنا قا أبا هذا ولاية سودي. الله الله هذا الشيخ ما أنت هاي الشيطان أنت هاي كل صاربة. سبحان الله والإله كعبسني سبحان الله. برا إلهي كعبسني أبا أنت كودة. تقول وين هذا مو برا سكو. شيخ هذا حضر ده هنقولين ولاية سودي ولاية سودي وقبل ده مهر لنا. أنت مسافة من عينات منطقة نادي. يقايم الخديج والله وقف يعني حاران اسكو تغلا لو خل علينا واي ما شرعي با ومصفد وعادي والله ومركبا بل سودي ان شاء الله با وسودي فوجرين سواش في دين يجوا ما شرعي اسلام قوميا سواش في دين كجوا فرت وا مصفد وعادي وي وا ددكو دنبا كو دشت مركوا والله انا اقول شك قلت ايوتا كودا قبل ديت التليفون كي ودي أبي. قولي لي دعلي هدارك. أبي ولا يسودي بكبري أبي معن. أنا ولا يسومني ويكونه. أبي قولي ده مين. دعلي هدارك دعلي هدارك كوري وصلاه. أبي معن وأوجن دعلي ربلك أبي ولا يسودي. أو إذا سلي ولا دعنا سلي ولا دعنا ورك أشي وسحلا خالك رما إحنا كوده. أبي صاحبنا. دعلي هدارك حتى دعلي ربتي بورجع وصلاه. مع السلامة. أبي نينا روا. way u dimi wa ku cilaa walaa baxas wa ku cilaa ku cilaa ma ka adna wa ku cilaa suso ku cilaa dabna wa ku cilaa be qowsha traffic u dimi ducada dahti kurks waxa li khay traf mi qabanayo ya ma qabanayo miya bis aad afa ku ins kada bis wa ku cilaa si aad u saarato codka soo socda khiix dig dignin waxa bulshada Soomaaliyeed loo digay ما يسوق هدوء عم يكتب برامج كده معايا. أتك سمع عد أفر يا. معمل فلن كدك تونو لغرت كو دون يا إن أي سحة يا لذيسان ودعان عن تدادا هدي أو كساوة عقف شاقنا يا مقع شركة دا أو كوي دي لمبركاغا سرتا أما فرين كوسو دعضي هلا أبي أبي سيتا وانا ودا الحمد لله يور ما شاء الله أبي حالتك ور أقول الله يا أبي الحمد لله أبي نبى مسافة است ما قرت يا أبي نبى مسافة است نبى مسافة است ها سبحان الله أبو حاخل دنا يا وحكاين ابو انا نمبر وانا بان لبخ ما قرت اب ما نادي وعياريسا يكركنا صعب ما يا ابو دي كركنا اسكو اي ودمي كل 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 ابي و خنا قو جرى ما كلي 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 بس هو علنا ما بيغا قبناي عاد انا مكان كان كان كوريله معانا ودمي ودمني ياي ما يا سوك سوك معلي فضلا كدكتورو لغرت كون دون يا ان اي سحي لديسان ادعان عن تدا ابي ابن ابن حاكو ادعان بركم هاي يقدمي سي ابي واحد نقالين كنا يشيسا بحادا يا ابا انا قبر قانقارا هاي قوربا اتشوغاي نبا اسكهل نسكينا وحونا ما هيستو اساقا لاتيق امالها اللي اذا أب واحد شخص مؤلم تعدو سنة واحدة سنة حتى أنا بقولي كرتا أبو سلاني واحد وجيران نكاسي أجساني لكن أبو إن هذا من لبعة سيد مئين أبو وكابق وكابق ما قرأت ولا يد السيد ولا يد السيد شرفت هذا شرفت هذا شرفت والدك يا ابن بوري أبو
أبو دور يا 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 أبو شيقي مهر لها بقى لتشو غاي ولاية السودي لا هذا رأت الشيق لا هذا السلام عليكم عليكم السلام واكما ها ولاية فؤمين قبل سامة عنا ياركما تجعنا هذا أركوا اللي مير رواي والله الله من المسلم هذا تاعي ودين إسلام كأتكو دخل مسجد أي شيء يوداش يسوي علي مسلم أنا مسلم من حي بحيث أنا حام مسلم أنا محاس سبحان الله مسلم أنا مسلم إيه من مسلم إيه وحاس كمدكم جور عن والد كي لك صوب حسيتي أنا أقولين إنه قفلكم هيو وأخلت والله نودس كسودي ما جدا نكان جور يركن جودنا سعلان مرسو حوا سعلان ولا مهر ينتي حالة سو سعلان والحلال يا محساسة في عمرها ولا يصدق إن شاء الله أنا حالسنا يا بابا وردي صدر واحد فولا يدعو كسينا يا مبالا ما يلا لما لهم هذي ولا يدعو دي ولا لقربة بس أنا ميري إن شاء الله ولا يدعو دي وما عن مسلم لما هداي شيء جودة من أني أنسين كراد ومجل ومزاتي واسجعلين لو فاسجعلين أنت ماذن و وردودي أنا بحسنا يلكي هذي شيء لون السنة أنا سي سنة جودي ريولي بادي هلا هلا يا ابي ابو نعم يا ابي ابو كون جعينا جعلي لا دارس من كات وبان ساي يسون وحي سني ام وحا هيستو انا دياب كل إيه انا قولي حلال قولي ساي ابو ريقا يكسولام ابو بين وي برنك با كو سميني انا و نينا دي اوغو دار ما كو فليا طب انت بيجو ساو دي بس كنين ياشي يحينا نتسوي حاكمين برنكي حالة دا عابو أب برنكي وي وحا واسكا كاتي شابني دا من اجي فوق توداد ايه كاسي يجي وحي بلادي بيجو ساو أب رالو رالو أب بيجو ساو هدا ايماني يا أب هدا ايماني يا سيد ودو فيا بلاني نوعي ايا أب الله دي بس واي لا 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 ورا ابا فينا قورن كان ارق ما شاء الله والله عليك كدوا ما ها ابا دي كرو قبا بسم الله بس واي بس واي بس اي كلتو مو ابي ادوا مركم اوكي ولا اذا انا ابي انت فلن كدكتونا ودقرتا قوة دونية إن أي سيحي لغيسان ودعان هانتدادا هدي وكسوة عقوف شاقنا يمقع شركة دا أي وكو يديو لمبر كاقة سيرتا أما فرين كوسو دعال السلام عليكم أبو وعليكم السلام سيتا أبو وفي أنا قولي عال دال غير والله ما أنت لنكسوة يعني أبو حاكو قدعاني أبو حاكو قدعاني أربا إنا كو شيخ مسافة آدي يا دولي مسافة آدي مسافة مسافة أي مركا ويلا اشتعلها اسم مسافة سنة ويلا سنة وحق رشم هايستو مركا نا مسافة آدنا كتش سنة عادنا وحالة جوغا شيقي مركا ولا يدينا سودي ابتدار با baby ma hawaga ajada ninka ku geysay aad lama taafaysatay anoo ninka ugu dari kara duugti haa boo isticmaalama haa oo maxay taa jeel kale masafada ku geystay oo ani aabaha si fadalayo walaayada ii ka diway oo ani gi aabaha si tabqaadi tabiisi ka baxay abo een hada way dhacday marka aney walaayaday inay had soo dibtida rawa maadaama had ee dhacday wiilka musaafa isla jirna hadana sheekha ay ag fadhiyo inay walaayadii u dibtida rawa oo meelana abaha joogina wadeerkaadu joogin maana walaayadu u diiba gowday sheekha u diibe maxaa abaa sheekha marqatee sheekh ma aan gowday wa shaytaan oo kaafiru diintu u gafay gowday la iyo ku duufay la hada sheekha la hada laba الو السلام عليكم. السلام عليكم سيبانو شيخ مدي لك وديدي هبه دوزين صابر بل عذب لي صارت عذب لي صوت قبل كم قلت شغل كولي بل صودي بلاي صودي وقبل ديسكو من ري وارد قبل ديسكو من
ويقول لك أنا أقول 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 لك خير الله كسيبا كود عيننا إن شاء الله نوفو ذي هذا نوفو ذي كرا يا لا هذا لا هذا قبل لا هذا كوالهيدي هابي كوالهيدي كفتان كفتان كان أكو بحنا يا نبو مرتا أبوي دعلي ولا يد هذا مسوديوي ولا يد نجي ويا كوالهيدي صان خبوي جاب كصان خو عنتا أي واحد دون تي يجوري بنا كود سي أبو عنتا أي واحد سويه سوا وجهه واحد إيه كلام من مشرته لكن ويل كويش جعلها وحق رشي وح وهاي استنملة مركا إنا أنت ليه لغزارة هاي إنا أسكرع وأقعد بسرق الله كلا. لا تفعل بيتين ما هنو بري دول عندك هاي تيجي هاي كوادي دي أنا ويل كي كوكو درسنا يو أباها يسيو كابو كيشا غير نمد هاي درسين إنه كوادي دي سوالا وقولي أكو سوالا وانو عاودن بوحا وقواب إنا حافظ الجوكي ويا أبو مسافة ترى أبو بسم الله حتى لما مرك أديك أبو جودي مسافر وقلنا إنه سنجرم أبا في العلن تيسربني إنه فهمني هو يدنا على أركمه هو إنها واركني هذا ما سنتين برامج كوا نقل واحد جان هدارب تي وأني صبرني هنا وأني صبرني هنا أما كذا ما سنتين سأسمع الجديد بابي